بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتہ، مہلوک وتی حقانی واستہ مڑگ ءَ، سیاسی پارٹی ءُ ورکرانی ذمہ واری ایں۔ رمضان ءِ ماہ ءَ ہم ما مردماں زہرشانی ءُ لانگ مارچ ءِ واستہ کشتگ۔ سرکار مہلوک ءِ روزگار ءَ بند کنگ ءَ، چیک پوسٹانی سرا کلاکانی کلاک مہلوک ودار کناں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ بلوچستان ہائی کورٹ ءَ 3 ایم پی او ءِ ردا وتی ہلاپ ءِ مقدمہ ءَ سپریم کورٹ ءِ سینئر وکیل ساجد ترین ایڈووکیٹ ءَ وتی وکیل نامزد کتا۔ اے درگت ءَ ماہ رنگ بلوچ ءَ وتی دستخط بوتگیں وکالت نامہ ءِ وسیلہ ءَ ساجد ترین ءَ قانونی نمائندگی ءِ اختیار داتگ۔ بلوچستان بار کونسل ءِ کال ءِ سرا وکلا آمید گس ءِ کاروائی ءَ چہ بائیکاٹ کنگ ءَ۔ بائیکاٹ کراچی بار ایسوسی ایشن ءَ چہ اظہار یکجہتی 6 کینال کشگ ءِ ہلاف ءَ ایڈووکیٹ جلیلہ حیدر ءِ ہلاپ ءَ ایکٹ ءِ ردا درج مقدمہ ءِ ہلاپ ہم بائیکاٹ کنگ بیگ ءَ۔ آمید گسی کاروائی ءَ چہ بائیکاٹ ءِ سبب ءَ سائلین جیڑہانی دیمپان اَنت۔ آئل ٹینکرز اونرز ایسوسی ایشن ءِ چیئرمین میر شمس شاہوانی ءَ گوشتگ کہ کراچی ءَ چہ سندھ پنجاب بارڈر داں ہزاراں آئل ٹینکر روڈ بندش ءِ سبب ءَ پھستگ اَنت، ایشی ءَ چہ تیوگیں ملک ءَ پیٹرول ءُ ڈیزل ءِ بحران ودی بیتگ۔ ڈرائیور ترندیں گرم ءَ جنگل ءَ خوار بیتگ اَنت، لھتے بے ہوش ءُ بیران ہم بیتگ اَنت۔ ہوٹل مالکان دل ءِ تب ءَ نہاد زورگ ءَ اَنت ءُ کچہ ءِ ڈاکو لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ بنجاہی سرکار مداخلت بہ کاں، فوج ءُ رینجرز تعینات کنگ بہ باں۔ تھانہ بجلی روڈ ایریا چمن ہاؤسنگ اسکیم ءَ یک ورنائے وت ءَ تیر جنان ءَ وتکشی کتگ۔ 19 سالیں ورنائے لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ ورنائے پجار عبدالہادی ولد سردار سعادت ءِ نام ءَ چہ بیتگ۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ حکومت سندھ ءِ دزبندی ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ سی سی آئی ءِ دیوان لوٹ کتگ۔ وتی بیان ءَ شرجیل میمن ءَ گوشتگ، سی سی آئی دیوان مروچی کینال معاملہ ءِ فیصلہ کنگ بیت۔ آئی ءَ گوشتگ، دیوان 2 مئی بوہگی بیتگ۔ مزن وزیر ءِ چیر دستی ءَ سی آئی اے دیوان مروچی بیگہ ءَ اسلام آباد ءَ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بازیں دمگاں موسم گرم ءُ ہشک بیت۔ روچ ءَ درجہ حرارت معمول ءَ چہ 3 ءَ بگر 5 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ گمان اِنت۔ کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءُ کلات ءَ 31 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ زیارت ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 26 ءُ ژوب ءَ 35 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔